On a organisé la journée au profit des académiciens. On a choisi les catégories U20, U21 et les U17 et les U15. On les a partagés parce que le discours تاعنا كيفاش نهضروا مع الصغار ومع الكبار ماشي كيف. Alors حنا حبينا comme c'est des joueurs qui font le haut niveau. الهدف تاعنا من هذه لا جورني تاع اليوم التحسيسي تاع ضد تعاطي المنشطات والادويه بصفه ذاتيه سيتادير لوتوميديكاسيون. حنا حبينا لهاد الدراري باش نربيوهم باش نعلموا لهم باش ما ياخذوش نيمبورت كيل ميديكامون وحدهم. لازم يتفكروا باللي هما سي دي جوور دو هو نيفو سي دي footballeurs qui font de la compétition et qui sont appelés à faire des contrôles antidopage, c'est-à-dire كي يكونوا compétition يقدر تجي ليكيب ودير لهم prélèvement تاع antidopage. et donc حنا حبينا نربيوهم لهاد باللي شغل ياخذوا حذرهم. حبينا نعطي لهم دي كونسين حبينا نعطي لهم قواعد اللي راح كي va leur servir في حياتهم كامل de joueurs d'athlètes. par exemple quand il s'agit d'un médicament لازم كي يروح يشري الدواء لازم توجور لازم يقول لهذاك الفارماسيان ولا لهذاك الطبيب كونت يلي با لاكاديمي عندنا طبيب اون سي جامي يكون ديبلاسمون ولا يكون في لي فاكونس ولا طاح مريض لازم توجور كي يروح يشري الدواء يقول الفارماسيان بلي هو سي ان جوار باسكو كاين دي ميديكامون اللي ياخذوهم يقدر يكون كونترول بوزيتيف كيديروا له البريليفمون. دونك سيتادير هذا سيتي با دون البوت دو سو دوبي سي جوست par ignorance. donc حنا هذه l'ignorance حبينا لازم نعطي لهم كامل المعلومات الماكسيموم دانفورماسيون باش يكونوا ياخذوا حذرهم في تعاطي الادويه باش ما يطيحوش في البياج تاع الدوباج. جوستومون حنا تفاهمنا مع الستاف ميديكال تاعنا باللي رايحين نديروا ان بروغرام تاع شاك موا كل شهر نديروا ان تيم على الدوباج على لا ريكوبيراسيون على ليجين دو في على كامل لي تيم اللي تخص الحياه الرياضي سيتادير ان جوار باش كيكون بيسك راهو هنايا سي ان سون دو فورماسيون. دونك حنا من واجب تاعنا باش نعلموا لهم كامل كامل الجوانب ماشي غير الجانب التكنيك نعلموا له كيفاش يحافظ على نفسه كيفاش يحافظ على صحته على السمعه تاعو على السمعه تاع الكلوب باسكو ابري تو كي يغلط ان جوار سي كامل الكلوب يهضروا عليه ما يهضروش غير على هذاك الجوار. دونك حنا راح نديروا ان بروغرام تاع دو سنسيبيليزاسيون تاع بليزيور فولي سور بليزيور فولي اللي تخص الحياه الرياضيه. Une organisation d'une journée pour les académiciens en tant que staff médical, les médecins et la psychologue. On a expliqué les joueurs l'importance, la prévention, ou l'importance du dopage, puisque c'est un sujet très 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 important pour la santé, pour l'effet du produit dopant à le joueur et surtout je dirais l'ignorance des joueurs carrément en général على les produits dopants. La plupart des joueurs في الجزائر ما يعرفوش l'importance تاع le dopage. Donc profitez-en, on est en tant que médecin, en tant que staff de l'académie donner cette information. J'espère que le message est bien inchallah transmis pour toutes les catégories parce que ماشي برك حنا toujours dopage نخمو les seniors نسمعوا les résultats toujours عند les seniors. Non, c'est le contraire, on a dit que de préférence c'est les jeunes. Les seniors aussi bien sûr, mais les jeunes. On doit sensibiliser, on doit نلحقوا l'information هذيك c'est quoi le produit dopant وشنو هو الانواع تاع الدوباج اللي كاين يعني المنشطات اللي كاين كامل كاع الانواع تاعهم يعني بلي مانيبيولاسيون Oui, justement, même si nous n'avons pas directement un cours théorique, on a profité d'une communication. D'autant plus que quand la psychologue, avec son expérience, avec les عاونتنا بزاف في هذا الشيء je la remercie. كيفاش de telle façon يكونوا des questions, n'interroger des enfants, même moi, les U14,
les joueurs تاع U14 la catégorie U14 اللي يشاركوا هضروا on leur explique بعد هما بيناتهم يديروا un débat واحد دي نوض يexpliquer les joueurs c'est quoi المخاطر تاع المنشطات وشنو هما الاعراض والتاثير تاعها ماشي غير لا سانكسيون باسكو حنا الدوباج نخدموا غير لا سانكسيون دو joueur et surtout la santé on a parlé de la santé parce que avant tout c'est protéger la santé du joueur et avoir inchallah des bons résultats pour l'académie inchallah تاع بارادو pour avoir inchallah هادو les jeunes هادو ما ننساش بلي سي les futurs seniors que ce soit les U14 ou les U17 ou les U20 donc c'est des futurs seniors حنا ماذا بينا la formation pas seulement pour le dopage mais pour tous les thèmes d'autres séminaires pour programme تاعكم ان شاء الله bien sûr on organise ان شاء الله تفاهمنا حنا donc les médecins les kinés pourquoi pas et la psychologue le staff médical كامل ماذا بينا هكذا mensuellement ولا chaque un mois deux mois تكون une sensibilisation sur un thème ماذا بينا كل خطره حاجه c'est comme ça qu'on doit préserver la santé des joueurs et améliorer la performance la prévention l'hygiène de vie c'est le tout on essaie à chaque fois on aborde un thème ونسيو نلحقوا الماكسيموم لا فاصون اوسي كيفاش نلحقوا الان انفون والان ادوليسون ميم ان ادولت سينيور بيان لافورماسيون باش يكون ان شاء الله سي ليكزومبل لو بارادو يكون ان شاء الله ليكزومبل تاع الفوتبول استنتجنا باللي هذا اونتي دوباج ماشي مليح للصحه مضر للصحه ونجبدوا روحنا على هذه المشروبات الطاقويه تحت اللاعبين وهاد اونتي دوباج فيه انواع فيه لي ميديكامون فيه المخدرات فيه بزاف انواع قبل ما يتناولوا هاد الحبوب هادية لازم يسقسوا الطبيب تاع الكلوب ولا فارماسيان ولا قبل ما يتناولوا هاد الحبوب